اس زمین پہ کیمرہ مارو اوپر پہاڑی۔ یقین منو کہ اتنی اچی پہاڑی ہے، اس بارشا کی اس پہاڑی پر اساں جائی رہے ہاں۔ سلپ ہوئی رہے ہو، 150، 150۔ ویسے اس سائیڈ بہت زیادہ آبادی ہے تھلے، کچھ موٹر سائیکلاں پر آئے، کچھ گڈیاں پر آئے بندے۔ واپس جائی رہے۔ السلام علیکم۔ بارشی واپس جائی رہے ہو؟ واپس جائی رہے ہیں۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک، جتھے بھی ہوسو خوش باش ہوسو۔ میں محمد کلیم، تساں تکی رہے ہو اپنا کشمیر۔ صدف شاہ صاحب کال کیتی سی، آنے سے کہ اج کوئی بکرا دیساں، اس حوالے نال انہاں انوائٹ کیتا سا۔ اج اساں جائی رہے ہاں انہاں نے گرائیں کی، اور صبح صبح ٹائم آ، تکنے ہوسو کہ بارش بھی لگی ہوئی ہے، بارش آہستہ آہستہ تیز ہونی جانی ہے۔ کپڑے نہ سجن، اس وجہ سے میں تکنے ہوسو اپر برسنتی ٹائپ لے آندی ہے، اور انہاں اساں جلنے آں راستے کی موٹر سائیکل پر ہے۔ اس امین بھائی بھی نال ہوسن۔ سفر جناب اساں شروع کریں دا، تکنے ہوسو چکڑ کتنا زیادہ ہے۔ اتھے مٹی پائی سی نے، بارش ہونے نی وجہ سے چکڑ بنی ہے۔ اس سائیڈ تکنے ہوسو کہ کنکاں ماشاءاللہ کتنی خوبصورت نظر آئی رہی ہیں۔ اج موسم ویسے ویڈیو اج اچھی بننی ہے، کوالٹی ماشاءاللہ اچھی نظر آئی رہی۔ اور بارش تھوڑی تھوڑی جی لگی ہوئی ہے۔ ویسے اتنی زیادہ بارش نا پتہ کونی چلنا، لیکن جس لے موٹر سائیکل پر ہو نا، اس لے بارش تیز لگنی ہے۔ جناب، پہنچی آئے ہاں سنڈل، اس جگہ اساں رکے سی ہاں برنڈے، کیونکہ بارش ہوئی گئی سی تیز۔ تے اس وجہ سے اساں ہے کہ 10 منٹ رکی جانے ہاں، تے دسنے پینچیاں نی حالت۔ سو تکیا کہ جلاواں، بوٹ اور پینچے سجی گئے۔ شارے کال کیتی کہ اس اتھوں واپس جان ٹھی، بارش تیز ہوئی گئی۔ شارا ہے نہیں، نہیں، اچھو، اچھو۔ آنے کہ اس ترے کھلتے ہوئے ہاں، تساں اچھو، اچھو۔ ماڑی مرضی سی کہ اتھوں واپس جاں، لیکن شارا نے اچھو، اچھو، پھر ہن چلنا پسی۔ ہن تھوڑی بارش بھی گھٹ ہوئی ہے۔ اساں جی پہنچی آئے پلاک کول اور تکنے ہوسو کہ روڈ سجی ہوئی ہے۔ ادھر کافی زیادہ بارش ہوئی ہے۔ اساں جی کوٹلی روڈ پر آئی گئے ہاں۔ نیچے تساں کی یہ سارا ویو نظر اچھنا سی پلاک کول۔ تکنے ہوسو کہ انہاں پلاں نا رولا ہی آ۔ نکے پل تے دو جیہڑے چکسوالی سائیڈ جو راستے اچھنے، ہن تکو کہ ایک گڈی پار کھلی گئی سی، ایک گڈی کراس ہوسی تے پھر دوسری کراس ہوسی۔ ایک ٹائم کی دو گڈیاں نہیں اتھوں کراس ہوئی سکنیاں۔ اساں جی فائنلی پہنچی آئے جرائی بازار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ تساں سناؤ؟ پجی آئے ہو نا سیف؟ الحمدللہ۔ مسئلہ تے نہیں نا بنتا؟ پہنچی آئے ہاں، تکو بارش اتنی زیادہ سی، تساں رہے اچھو اچھو۔ وعلیکم السلام۔ بھائی، تساں دا پوہ بنائی گھندا۔ پوہ بنائی دا ہے، تکو نا بارش، تساں گڈی سی ہونا۔ سرکار، بارش ہے تکو کتنی ایک بارش ہے؟ کتنی بارش ہے؟ تکو گڈی نے اندر بیٹھے ہوئے تے آنے کتنی بارش ہے۔ گڈی ہے تکو۔ اے تکو نا سارے جلاؤ بوٹ سجی گئے، ادھر تکو۔ اگے ہوا لگسی، پہاڑی چرساں، فریش ہوئی جاساں۔ میں ویڈیو نے اندر دسیا میں ہے کہ آنے ادھر کونی بارش، اگر بارش ہوئی ادھر تے تساں آیا کہ فیضان صاحب سر، اساں رابطہ کیتا، انہاں آخیا بارش کونی، دھند پئی وی ہے، تے باقی جیہڑا نا ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی، سردی ہے۔ اگے کیہڑی شخصیت ہے؟ اگے بھائی فیضان ہے، جیہڑی ماشاءاللہ جانی پہچانی شخصیت، اوہی ہے اتھے، ایہدا کمانڈ انہاں ہتھ وچ ہے۔ انہاں نے آخنا کہ ادھر بارش کونی آئی۔ کونی ہے۔ اگے جلنے آں، کیا دسنے۔ اساں پجنے بارش لگی پئی، اے تے اللہ نی دین ہے نا۔ رحمت برسنے آ کوئی منٹ نہیں۔ بالکل، بالکل، ایہہ گل ہی تے چلو، ہن پھر کیا اگے سٹوری ہے؟ چلو، موٹر سائیکل ذرا کھلائی ہونا۔ موٹر سائیکل کھلانے آں۔ موٹر سائیکل ہو، تے میں ہن ڈاکٹر کول دلے دیاں گولیاں پوڑیاں۔ اگے بندے مریض گئے۔ دلاں نیاں پورو۔ اگے بندے گئے، انہاں یقین کرو نا، گڈی لمکی گئی ہے۔ گڈی لمکی۔ بندے دلاں نے مریض سے، اس لیے سخت جیہڑا نا او پرابلم وچ ہے۔ بھائی فیضان نے گڈی لمکی گئی۔ پتہ نہیں گڈی کس نی ہے۔ گڈی لمکی گئی۔ یہ نہیں پتہ کتھے لمکی گئی، اساں اس گلا پر آسان جناب ہے لمکی گئی۔ یہ اگلا بھائی یار مریض ہے تو آنے دلاں نیاں گولیاں۔ جے مریض ہے تو کافی سیریس ہیں۔ اللہ۔ بکرا پھر بھی نہیں۔ جلدی دوائیاں گھنو، جلدی دوائیاں گھنو۔ شاہ جی، میں تو کہیا سی بھائی، بکرا ہن تگڑا ہونا چاہیے نا، بارشیں آئی جاندا ہے۔ کیا خیال ہے؟ بکرا اے چنگا تگڑا ہے، ہن تک او صبح نے گئے وے تے آنے 4 بجے پکسی، ظاہری گل ہے۔ 4 بجے؟ او 4 بجے نہیں بانے پے۔ اگے شہر ہونے سی تیار ہے۔ بھائی فون کیتا انہیں، نکیاں نکیاں چیزاں کی نہیں سی آئے، بھوک لگی وی تے بکرا لیٹ پکسی ہے۔ مطلب نکی نکی سویٹ دالاں شالاں۔ سویٹ دالاں۔ ماشاءاللہ بھائی فیضان دالاں پاپڑ تے بہت پسند ہے۔ کھانے رہنے نا اکثر، کھانے رہنے، بازاراں وچ بھی کھانے ہونے۔ جناب، جس طرح تساں دسیا سا کہ بکرا تیار ہوئی گیا، اس سائیڈ تکنے سو گڈی، پھر اساں آئے جرائی سی گئے۔ اور اس ٹائم اساں موجود ہیں چوک صاحباں۔ اس ٹائم اساں ایک ہوٹل پر موجود ہیں، تساں دسنے ہوٹل پہلے۔ اس سائیڈ پار سامنے ہوٹل تکنے سو، روپیال ہوٹل اینڈ ریسٹورنٹ۔ اس ہوٹل پر جناب روٹیاں آرڈر کیتیاں ہوئیاں، کیونکہ بکرا اتھا تیار ہوئی رہیا تے روٹیاں اساں اتھوں کھڑساں۔ اس وجہ سے اور کچھ بندے اتھا ہی موجود ہیں۔ اساں جساں، بارش اس ٹائم ہی جاری ہے۔ 40 روٹیاں اس اندازہ لگائی سکنے ہو کہ زیادہ بندے ہوسن۔ میں پچھیا کونی کتنے کنفرم بندے۔ اساں جلنے اگے جلتے تساں کی دساں۔ اور تھوڑی صحت ہی خراب ہوئی گئی ہے، کیونکہ تساں پتہ کہ موٹر سائیکل پر جڑا سفر کیتا نا بارشاں ہی، اس وجہ سے پھر چادر پلیٹی دی ہے۔ اور ہن انتظار کرنے پے آں کہ روٹیاں اے دیسن تے اس بعد پھر اساں اتھا جساں، اتھا جلتے جناب پھر تساں دساں بکرا جڑا تیار کیتا نے اج، کتنا بڑا بکرا آ، بندے کتنے کو سن کھانے لے، سارے مناظر چیک کراساں۔ تے سننے یہ ہے کہ کچھ پیدل بھی چلنا پیسی تقریباً گھنٹہ ڈیڑھ۔ اس نا مطلب ہے کہ پھر اتھا روڈ کونی ہے جانی، پھر پورا جنگل ہوسی یا پہاڑی کوئی ہوسی، اتھا جانا پیسی۔ چلو اگے جلی تے تساں کی چیک کراساں، تساں ویڈیو فل واچ کرنی ہے جی۔ روٹیاں آئی گئیاں جی، اے تکنے ہوسو 40 روٹیاں آئیاں۔ اس سائیڈ دو شاپراں آئیاں۔ اس سائیڈ تساں جس طرح دسیا سا نا کہ آنے کہ نکیاں نکیاں چیزاں کنیش ہے، اے تکنے ہوسو دالاں، پاپڑ وغیرہ چاہیے۔ اچھا جی، اساں جائی رہے ہیں دربار پر، اس سائیڈ تکنے ہوسو کہ کچی روڈ ہی۔ بارش ہی لگی ہوئی ہے، کچی روڈ ہی۔ اتھے پورا اساں گڈی کھلاساں تے اس تے اگے پھر پیدل جاساں۔ اس سائیڈ تکنے ہوسو اپر پہاڑیاں۔ اس سائیڈ بھائی گڈی پار کرنے پے۔ پار ایک سائیڈ صندوقی کھلتی ہوئی ہے۔ اس نے اپر تکنے ہوسو کہ بوتلاں جیاں کوئی چیزاں وی دودھ آلیاں۔ لگنا بھائی او دودھ بیچنے ہوسن۔ نال جناب ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی ہے، یقین منو کہ سردی اتنی زیادہ لگنی پی۔ اگے جساں جے پہاڑیاں کب تک کتنیاں چڑھنیاں پیسن تے پہنچساں اس دربار پر جتھے اساں جائی رہے ہیں، جتھے شاہ راج بکرا دیسن۔ رابطہ کیتا سنے، بکرا پکنا پیا۔ جلنے اسے چیک کرانے آں کہ پیدل کتنا جلنا پیسی۔ اس نکی نکی دو بچیاں آئیاں۔ کنکاں اتھے وی تکنے سو، ماشاءاللہ بہترین کنکاں آئیاں۔ آئی جو، آئی جو۔ میں تاں میں کلیم ہاں، بندے ماڑے جے۔ جے سردی پئی گئی تے پھر کیا ہوسی؟ نہیں، سردی پینی انشاءاللہ۔ سردی پئی گئی تے نمونی۔ قوم نا سرمایہ۔ اچھا۔ ٹھیک ٹھاک لگی جانی سی روڈ، ٹھیک۔ روڈ نے ٹھیک سی۔ یہ گلاں نا پتہ ہونا تاں میں پاؤ یا میں بوٹ نے یا ٹرینڈ لائی دا چاہیے۔ اوہو، چلو خیر ہے، اگر ٹرینڈ واپس۔ تے بکرا مہنگا پیسی۔ چلو، دلے کیا دربار نوں آیا؟ کھنڈی، کھنڈی دربار۔ کھنڈی دربار۔ کھنڈی دربار جناب، آج چیک کرانے۔ آہا، ہوا۔ اوئے ہوئے۔ ہوا صحیح۔ صحیح۔ مت کریا۔ پتہ نہیں چیک کرائی انڈیا کیا حالت ہے۔ کتنے زیادہ پیدل سفر طے کیتا ہے اس نے۔ او تساں تھلے سڑک نظر آئی رہی ہوسی۔ اتھوں آئے اتھے تک جاساں اوپر جانا، او کھلی چڑھائی ہے۔ اسے طرح پیدل چلنے کونی رہنے، جس نی وجہ سے ساہ بہت زیادہ چڑھی گیا۔ ریسٹ کرنے، بہت زیادہ ساہ چڑھی گیا سا۔ اس سائیڈ امین بھائی کیمرہ مارو اوپر پہاڑی۔ یقین منو کہ اتنی اچی پہاڑی ہے، اس بارشاں کی اس پہاڑی پر اساں جائی رہے ہیں۔ اور اس سائیڈ تکنے سو مکان، بہت زیادہ اساں اونچائی پر ہیں اس ٹائم۔ پار تکنے سو اس سائیڈ یہ سارا پارا، اور نیچے پہاڑیاں تکنے سو۔ اتنی اونچائی پر ماشاءاللہ تکنے سو، اتنے پہاڑاں نے اوپر اتنیاں خوبصورت پہاڑیاں، اتنے خوبصورت ماشاءاللہ مکان اتھا بنتے ہوئے۔ اساں جا بہت زیادہ اور سفر طے کرنا، جتنا ہن اساں سفر طے کیتا، اس تی ڈبل سفر ہوسی۔ اساں سفر جاری رکھیا ہوا اپنا، اور بارش ہی اس طرح سٹارٹ ہی، اور اس سائیڈ تکنے سو اساں پہلے کلپ لیا سا، اس پچھلا کلپ، اور اساں جڑیاں سی کچھ چیزاں، اے نال نال کھانے جلنے کیونکہ بھوک ہی بہت زیادہ لگی پی۔ ناشتہ کری تے اسے صبح، ہن تساں دسنے 2 بجے تے 45 منٹ ہوئی گئے۔ اس چیزاں کھانے کھانے نال جلنے ہاں تاکہ سفر ایزیلی ہوئی جائے۔ ایک تے تکی رہے ہوسو کہ بارش بھی تیز ہوئی گئی ہے، نال اس جگہ سے تکنے ہوسو کہ دھند کتنی زیادہ نظر آئی رہی ہے۔ اساں اس جگہ سے چلے سیاں، او تساں نیچے پہلا مکان نظر آئی رہیا ہوسی، اس سائیڈ، اس جگہ سے اساں چلے سیاں اور ہن اساں اس طرح پہنچی آئے ہاں اور بارش ہی تیز ہوئی گئی ہے۔ اس سائیڈ بھی تکنے ہوسو کہ کوئی ایسی جگہ نہیں نظر آئی رہی۔ دھند ہی دھند جدھر تکو۔ بھائی عتیق شاہ تے امین بھائی او گئے ٹھیک ہے، میں پچھے آہستہ آہستہ جائی رہیا۔ اپر جلی تے انشاءاللہ تساں چیک کراساں کھنڈی نی دربار، جیڑی مشہور دربار ہی، اور اپر جلی تے جیڑا بکرا، او وی انشاءاللہ تساں دساں، جیڑا انہاں بکرا پکایا۔ اس سائیڈ جی ایک بورڈ نظر آیا، بہترین صدقہ پانی دینا ہے۔ تعمیر تالاب برائے ایصال ثواب، برادر اکبر، والدہ ماجدہ، ابرار حسین، یو کے۔ اس حدود میں پرندوں کا شکار کرنا منع ہے۔ اس سائیڈ تالاب آ، اتھے پانی تے کونی، لیکن چلو اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمان جنہاں مارے دتا نے۔ اور اتھے شکار بھی کرنا منع آ اس پورے جنگلہ ہی۔ اس سائیڈ جنے جائی رہے، او گڈیاں تساں نظر آئیاں ہوسن۔ امید لگی ہے، سائیڈ تکنے سو تساں دربار ہی نظر آئی گئی ہوسی۔ اس سائیڈ او ذرا اوپر دربار نظر آئی رہی ہے۔ ہن تھوڑی جی خوشی ہوئی ہے کیونکہ دربار نظر آئی گئی۔ بہت زیادہ پیدل سفر طے کیتا ہے۔ ہن کول ہی ہے۔ ہن چلو جلنے اوپر، اوپر جلی تے تساں دربار دسنے آں۔ بارش کتنی تیز ہوئی گئی ہے اور جھکھڑ تکنے سو کہ کتنا زیادہ ہے اتھے، کیونکہ اساں بہت ہائٹ پر آں۔ تساں پتہ کہ ویسے بھی جیڑیاں اچیاں جگہ ہونیاں، اتھے ویسے بھی ہوا تیز ہونی ہے۔ تکنے سو بارش اتنی تیز ہوئی گئی اور اس سائیڈ تکنے سو تھلے ویو، بے شمار علاقے۔ مکی اس جگہ سے نظر آئی رہے، شاید ویڈیو وچ دھند تھوڑی نظر آئی رہی ہوسی، جس نی وجہ سے علاقے صحیح نظر نہ آئی رہے ہوسن، مطلب کہ گھر نظر نہ آئی رہے ہوسن۔ ویسے اس سائیڈ بہت زیادہ آبادی ہے تھلے، اپر دربار ہی، دربار نے کول پہنچنے آلی ہے۔ اے بندے بھی تکنے سو اچھنے پے، کچھ موٹر سائیکلاں پر آئے، کچھ گڈیاں پر آئے بندے۔ واپس جائی رہے۔ السلام علیکم۔ بارش واپس جائی رہے ہو؟ واپس جائی رہے ہیں۔ بارش رکیا ہوا تو پھر جو ہے نا۔ بھائی بارش جائی رہے، اس ہن آئے ہیں تے بھائی ٹری پے بارش۔ ہن یقین کرو کہ اتنی زیادہ بارش لگی ہوئی۔ ہن پہنچنے اوپر، جن میں برساتی لائے بھی نا، فرسٹ ٹائم اتنی زیادہ بارش استعمال کیتی ہے۔ یقین منو، اس نے اندرے پانی اندر گیا ڈیا، کپڑے اندروں سجی۔ ہن پہنچی گئے ہیں بالکل کول۔ اے ہے جی دربار، اندر نیرا ہے، ساری دسنا کونی، اساں دعا منگی کنے آں۔ سلپ ہوئی رہے، سلپ ہوئی رہے ہو۔ 150، 150۔ جاسو جی، نہیں سپورٹ کرسو۔ اساں جی الحمدللہ پہنچی گئے ہاں اور اس سائیڈ تکنے سو اے دوست کھلتے ہوئے۔ جس طرح تساں دسیا سا کہ کپڑے نی حالت نہیں تھی ہے، تکنے سو کہ کپڑے سجی گئے۔ اس سائیڈ برساتی لائف سی، لیکن اس نے باوجود سجی گئے۔ برساتی کونی کوئی بچت کیتی۔ ہن اساں روٹی کھانے آں، اس کے بعد تساں دسنے آں۔ ہاں جی ناظرین، اساں کھانا وغیرہ کھادا ہے اتھے اچھی تے، اور دربار تساں دسی ہے جیڑی دربار اتھے، اور اس کے علاوہ اتھے آس پاس جیڑا ہے جنگل ہے، نیچے سارا جنگل ہے۔ اتھے بوجو وی اچھنے دربار پر، تھوڑے ٹائم پہلے ایسے کچھ کلپ تھے، او چلو ایک کلپ تساں دسنے آں۔ اور امید کرنے آں ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ اتھے آئے آں، اساں کھانا وغیرہ کھادا اور یقین منو کہ سردی اتنی زیادہ لگی ہوئی، ہوا اتنی تیز چلی رہی ہے اور کپڑے سجی گئے، جیڑی برساتی ہوندی سی، اے سجی گئے۔ ہن واپس ٹرساں گھر نی طرف اور امید کرنے آں ویڈیو تساں کی ضرور پسند آئی ہوسی۔ ویڈیو لائک کری رہے اور سارے بھیناں بھراواں نال شیئر کرے۔ مکی دیو اجازت، اگر زندگی وفا کیتی تے ایک نئی ویڈیو نال ملاقات ہوسی، تب تک اپنا بہت سارا خیال رکھیا، مکی بھی دعا کی یاد رکھیا۔ اللہ سوہنے نے حوالے۔